يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم مما كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون और इब्राहीम के दीन से कौन मुंह फेरे सिवाय इसके जो दिल का अहमक है और बेशक ज़रूर हमने दुनिया में इसे चुन लिया और बेशक वो आखिरत में हमारे ख़ास कुर्ब की काबिलियत वालों में है जबकि इससे इसके रब ने फरमाया गर्दन रख। अर्ज की मैंने गर्दन रखी इसके लिए जो रब है सारे जहां का। और इसी दीन की वसीयत की इब्राहीम ने अपने बेटों को और यकूब ने कि मेरे बेटो बेशक अल्लाह ने ये दीन तुम्हारे लिए चुन लिया तो ना मरना मगर मुसलमान बल्कि तुम में के खुद मौजूद थे जब यकूब को मौत आई जबकि इसने अपने बेटों से फरमाया मेरे बाद किसकी पूजा करोगे। बोले हम पूजेंगे इसे जो अल्लाह है आपका और आपके अबा इब्राहीम व इस्माईल व इसहाक का एक अल्लाह और हम इसके हजूर गर्दन रखे हैं। ये एक उम्मत है कि गुजर चुकी इनके लिए है जो उन्होंने कमाया और तुम्हारे लिए है जो तुम कमाओ और इनके कामों की तुमसे परसिश ना होगी। और किताबी बोले यहूदी या नसरानी हो जाओ राह पाओगे
تم فرماؤ بلکہ ہم تو ابراہیم کا دین لیتے ہیں جو ہر باطل سے جدا تھے اور مشرکوں سے نہ تھے۔ یوں کہو کہ ہم ایمان لائے اللہ پر اور اس پر جو ہماری طرف اترا اور جو اتارا گیا ابراہیم و اسماعیل اسحاق و یعقوب اور ان کی اولاد پر، جو عطا کیے گئے موسیٰ و عیسیٰ اور جو عطا کیے گئے باقی انبیاء اپنے رب کے پاس سے۔ ہم ان میں سے کسی پر ایمان میں فرق نہیں کرتے اور ہم اللہ کے حضور گردن رکھے ہیں۔ پھر اگر وہ بھی یوں ہی ایمان لائے جیسا تم لائے جب تو وہ ہدایت پا گئے، اور اگر منہ پھیرے تو وہ نری ضد میں ہے۔ تو اے محبوب ان قریب اللہ ان کی طرف سے تمہیں کفایت کرے گا اور وہی ہے سنتا جانتا۔ ہم نے اللہ کی رینی رنگائی لی اور اللہ سے بہتر کسی کی رینی رنگائی، اور ہم اسی کو پوجتے ہیں۔ تم فرماؤ کیا اللہ کے بارے میں جھگڑتے ہو، حالانکہ وہ ہمارا بھی مالک ہے اور تمہارا بھی۔ ہماری کرنی ہمارے اعمال ہمارے ساتھ اور تمہاری کرنی تمہارے اعمال تمہارے ساتھ، اور ہم نرے اسی کے ہیں۔ بلکہ تم یوں کہتے ہو کہ ابراہیم و اسماعیل و اسحاق و یعقوب اور ان کے بیٹے یہودی یا نصرانی تھے۔ تم فرماؤ کیا تمہیں علم زیادہ ہے یا اللہ کو؟ اور اس سے بڑھ کر ظالم کون جس کے پاس اللہ کی طرف کی گواہی ہو اور وہ اسے چھپائے، اور اللہ تمہارے کرتوتوں برے اعمال سے بے خبر نہیں۔ وہ ایک گروہ ہے کہ گزر گیا، ان کے لیے ان کی کمائی اور تمہارے لیے تمہاری کمائی، اور ان کے کاموں کی تم سے پرسش نہ ہوگی۔